فدك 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 فدك، شلون ما تنطي فدك؟ أرجوك خلينا نشدك، ولك شلون ما تنطي فدك؟ أرجوك خلينا نشدك، ما أعتقد هي إلك. ربحان كل من مانعك، خسران كل من شجعك، ندمان كل من ساندك، زقوم يا كل من صقر، مشعول في أسفل درك. فدك فدك فدك، شلون ما تنطي فدك؟ وياي صيحوا فدك، وياي صيحوا، شلون ما تنطي فدك؟ أرجوك خلينا نشدك، لا تضوج لما أسألك، ما أعتقد هي إلك. ربحان كل من مانعك، خسران كل من شجعك، ندمان يا كل من صقر، زقوم يا كل من صقر، مشعول في أسفل درك. أم أبيها فاطمة بنت النبي وزوجة وصي، واللي يعاديها هلك. هذه أحاديث النبي، أرجوك صحح منهجك. يلي صبت حق فاطمة بيوم القيامة تنشدك، شنو الذي خلاك تمنع نحلتي؟ شنو الذي خلاك تمنع نحلتي بميراث ابوي تدللك؟ تجتهد في قول النبي وتقول ما عنده ورث، ايش جابك انت؟ ايش وصلك؟ ولك تجتهد في قول النبي وتقول ما عنده ورث، ايش جابك انت؟ ايش وصلك؟ عندي الك حكمة ودرس، ارجوك خلينا ننصحك. اهل العقل قالوا قبل حكمة بقت مثل الفلك، لا بو كثير ملك ولا بو قليل هلك. فدك فدك فدك، شلون ما تنط فدك. شنو مقطوع الماي هنا بألمانيا؟ معودين يجيبوا لنا ماي وخاطر الله، ما ادري شو السالفة. القصيدة الآتية هي المحاججة الغديرية. بدنا نتناقش، لا كل شيء ما عندنا. أقول هلا بهالعيد واشرف عيد بولاية علي منحيد. ألف رحمة على والديك مولاي. هلا بهالعيد واشرف عيد بولاية علي منحيد، نجدد بالعهد ونزيد بهذا اليوم صار لنا علي والي، موصي برسول الله بأمر من قدرة الباري، بخنبخ نطق بيها من بعد النبي الثاني، نطق بيها بحسد قدام كل الناس وسمعها القاصي ولداني. انت يا علي مولاي وامرك صار رباني. الثلاثة قاموا وهنوا واحد من ورا الثاني، الثلاثة صاروا الأول، ليش انتصر التالي؟ الثلاثة صاروا الأول، ليش انتصر التالي؟ هالحقد مبين، هالحقد مبين من يوم البيع، الحقد مبين من يوم البيع، الحقد مبين. أمر رباني نازل بيك يا حيدر علي يا حيد، أمر رباني نازل بيك يا حيدر علي يا حيد، بكتاب الله مذكورة وأكدها النبي تأكيد. أنت الولي من بعدي وأنت الوصي يا صنديد، وصاني الملك جبريل وعن أمره أبد ما حيد. بلغ يا نبي أمري وأعصمك من الناس وأسند التأييد، بحر صيف الحجاز ورمله وترابه، رسول الله رفع لك ايد بيا ضبطك طلع وانشاف، ورددها النبي ترديد. إلهي والي من والاه، إلهي عادي من